بسم الله الرحمن الرحیم. سلام علیکم. یک رولی که تماشا کردم خونه داشتم نتونستم. از زمین اون ریزه‌ها رو چیدم. چشم نان گرمی مهنتی را دیدم. چشم چون که من هم در زمان خود درآور بوده خوشچی باغبان دست در بر بودم. گوش می کردم سرودی مرد خیرمن کوب را، می شنیدم نالهای گاران چوب را. برادرها طاقت کردن نمیتونم. نه خوشچین و باغبان و آست در بر بودم. سالهای جنگ های شهروندی خدا رحمت و مغفرت کنه رئیس کلبوزه جمال الدین سفرов خدا جاش جنت و فردوس گردونه. پشت خانه در زمین گندم بود. مردم نان خوردن نداشتن. زمین کلخوزی. وقتی خطیب صحبت میکرده میگفت که شاو از لوای گندم نه از موبایل گندم یکی کمی سمیا میبینم سرک دروی سرک یک خوبچه سرک دروی تا که مردم یک چیزی بیاورد در اوقاتشون بدوزه در خوراکشون بدوزه، یعنی که در شوربای گندمی میکرده اوقات گندمی. خدا رحمتی برادرم که در این دورهای جنگ های شهروندی نوجوانم بودن کشته شده بود. گفتم بچم برای هم یک لیچه بدرم بیا شیره گرفته اقلا رفته در اوده آورده قطعی زوجه مهربانش نو گندم بغزک شده گرفتن دیگ علو کردن پرسوز کردن گندمی خامه خیلی سرکاشون خامه پرسوز یعنی دیگ میگیرن کفگیر قطعی تو دودن تو دونن که رنگی که همون خوشه بسوزه گندمش جدا شوه خوشه خامه جدا کردن میشه میگیرم که کلولچه گندم کرا اواد دندون دامه که شیره پر کرده گرفتن اوقاتی گندمی کردن نجوشون در گندم کم ترک روغن قطعی یعنی شوربای گندمی ما خوردیم. خوشچین و داست در بر بودیم یعنی خوشه در رحم خوشه بدرویدیم. او زمان رو ما سر زمان دیم. امروز همین نامه دیدم در یک نوار یک جوان بالای دسترخوان برآمده ارش رفته است همین نامه رو با پشت زده است که صحنه کشود شود. برادر همین روزایی که من گذراندم ای سرم با والله قسم میخورم چیزهای ای سرم گذراندگی را به شما پیشکش میکنم. پستی بلندی های زندگی را برادر رو به خود بیایید. یک چیزی دیگه به شما نقل میکنم. من یک عمر شفیاری کار کردگیم تا حاضر شفیار هستم. ای پس رولی ماشین من نان خوردگیم. سالهای جنگ های افغانستان بود
خب امریکا افغانستان بمب باران میکرد، افغانستان برادری ما بار میبردیم. کدام زمان بود؟ زمانی که خب خود ما خوشچین بودیم و خوشا میخوردیم، چخیل به افغانستان بار میبردیم. بعد 3/16 من محترم جناب عالی پیشوی ملت امام علی رحمان سروری تاجیکستان شد. بعد جنگ و جوش بس شد، آستا مرحله بسیار جنگو بس شدن، پوستا رو میگرفتن، خیلی دووده بسیار. ما همین را باید بدونیم، باید به نسل نورست باید همین را بفهمانیم که چی روزهای سر گذراندیم. خب تیجی و امانی شد به پای قدم پیشوی ملت. کم کم سیری و پری شد، کم کم آرامی شد، کم کم نان به دهن ما رسید، به دهن مردم سربلند تاجیکستان عزیز. ساعت ها من نوار میکنم با میگم فکت، من برای فکت قطعی، من حجت قطعی گپ میزنم. یوتیوب جای نیست، یوتیوب ده گپ زدید این روزم جواب میتی برای گپ زدگید، فردا روز قیامتم جواب میگید. با من شفیور که بودم جنگای سختی با شدت میرفت افغانستان ده. همین محترم جناب عالی غمخوریش به افغانستان و به تمام مردمی تاجیکی روی دنیا میرسه. ما اینجا гуманитарный помощь через Тоҷикистон Афғонистон мебурдем. мо чӣ бор мекардем? Гандум орд бор мекардем. як чизи дига аз хиёлам намебирояд бародаро. вақте ки нона мебинам, вақте ки орда мебинам, вақте беқадри эёро мебинам, ҳамон манзараҳо пеши рӯ мебиёяд, ҳамон манзараҳо пеши рӯ мебиёяд ки чӣ кором, чӣ гапу хабаро мешид. баъд камаза бор кардем орда. قطعی برادرم شفیار بود، شاگردم بود. رفتیم خب به طرف فرخار، به طرف اسکوبسکی، همون خیلی رفته کوکل میریم. کوکل یک قشلاق اونجا نمیدونم، یک کوکل میگن اونجا. گرانیسه افغانستان و تاجیکستان دایره لبی دایره. بارو رو میبردیم اونجا ده خیلی استودگی بودم نمیموندم، برای که همه وقت همین تیربارون میشیده، تیربارون سمالیوت و تیرو سناریادون پریده رفته آمدن میگذن. ما میرفتیم اونجا اوچرد میستیم، روز گذشته نمیشه، لاوی گرانیسه رفتن نمیتونستیم. منو شفیوره همساله ما میدونستم لاوی گرانیسه رفتن نمیتونستیم. اما روزها بعد شاو میشید، تاریک میشید، سوید نبود، سویتو رو میکشتن، یگان روشنی باید نباشد که مثلا اینجا میبینن رادارای کیمچی هم چیزو وینی میبینن، وجود سویدگیران هم اینجا میزنن. گرانیسه افغانستان تاجیکستان چند که یا اوه. بعد بورا میبردیم، نوبتی ما میشید، میگفت که چی دونه؟ میگفتن ارد سپراژدن، میگفتن که اینجا سیمخورا میکشیدن، میگفتن اینجا برین سویتو ماشینا بکشید. فهم خیلی یک کیلومتر میریدم، خیلی لاولوی غور، لاولوی تپا هم خیلی دورنوی چقدر میرفتیم. تاریک بود، برای که سویت گیران میکردی میدونستم، میفهمیدم که تریتوری افغانستان تریتوری ما نزدیکی بود. من بوده یکم سناریاد دادم، چند بار سناریاد زدم، جان در کف دست برای یک بریدن نان ما دوری جنگ میرفتیم، بار میبردیم. خب گرفتاد orada بردیم لاوی همون چی گرانیسه اونجا پانتونه دا ماشینه برادر افغان میبیان، ای ماشینه مو پرکید که میکنن بارا. بعد ای خیالم نمیبرویا ماشینه رو موندیم، ماشینه رو بایستدن، خیلی ایش به ایش ماد بارتون نزدیک ایستادن. اونجا دا با وینیوی تاجیکستان و وینیوی افغانستان دو طرف میستن. خیلی ما شوفر دیم جزات های برامده بار رو حساب کردم. با بار رو حساب کرده دیگه ماشینی برادر افغان دا مثل اردو رو پریدواد میکردن، هم خیلی نگاه میکردن که یکم چی خطا نشود. من که شوفر بودم برامده قطعی دادارم حساب میکردم که من با دکان نشود، کم حساب نکنم. وقتی که میبرم یک برادر افغان نمیدونم وای خیلی ما همون تریتور افغانستان همش افغان میگیم. اونجا برادران تاجیک هستن، برادران ازبک هستن، برادران قلق هستن، برادران پشتون هستن، برادران هزار نمیدونم که هزار خیلی وای دورم خیلی خیلی با یک سخت نرسه به مردم به برادران افغانستان. چیزی که من دیدم همون رو میگم. بعد یک برادر افغان خیلی وای سالب پوشیدگی، سالب پیچوندگی، جلک شدگی، مثل ازار تیک دارن، ازارشون بالا کردگی، لیفه زدگی، فقط کار میکنن، خیلی خراب، خیلی کار میکنن فقط.
лимча ордам хел бардошт. аввал бардоштам ки бурдаесан, якташам танои бортам ки нигаҳ дорам, танои борта дастмол мекунам, мегӯям чира ин нигаҳ дора ки яке дид вақте ки занҷири борта мо маҳкам мекунам, як болти ҳам хел буромадагиай болт ҳамҷа буромадаги ҳамуро дидам ки заметка карда орда гирифт, ҳамин омад дар ҳамин танаи ҳамин болт ҳам ки зад хурд гуфт дарон дошт. гуфтам ҷа болтае, гуфтам ака ита балки лимча омадара ки гуфт бародар гуфт сабр кун гуфт. ва ҳамин ордам хел гирифт, ҳамин парашам хел яъне ма кардам орд рехт, 1-2 кило ордуш рехт замин. Та мегӯм орд рехтад, мегӯм орд рехтад, ки мо мегӯем ай шакл. Гуфт сабр бародар, ҳозир ҷамъ мекунем. ин рафту афғони дуюмаш хам шид, ҳамин ордаку салафан доштидам ки шарх руфт, дури салафанда гирифту, ҳамин буд ҳамин таноаш биҷоиш дад ҷод буд, ҳамҷа кисаош да буд чизда андохт. барои орд 1 кило 2 кило орд. бародари афғон, ман таъна маълумат намекунам барои суханҳои бисёра. бародар, фардо рӯзи қиёмат аз ин обу нону аз ин ватани биҳиштосо мо пурсида мешем. фаромӯш накунем.